وبه نستعين. ومنه منقول كفضل وأسد وذو ارتجال كسعاد وهدى. وبشرح المغنية ده خوان. تدي تقول علم. غالب تدا كبين نقل كرن علم جي اسمه جنس. اصل خدا اسمه جنس بويا كركي تشي بويا ترابية نقل كريه ها جي تشي جوي اسمه جنسي تكريه علم جبونا لاوكي. إذا جانا تبي منقول دبش مصدري به دبش فعلي به مثلا يزيد تبي منقولش فعلا بهارمونية ده دكو شمر. شمر. أصلي خود شمر يشمرو تشميره ديكو مرف تيكا بإيشكي مرف ملي خو بيشا خو دعوة خو هل ده هل نابا خو كريده أصلي تشميره أول. تمام. آه ليه مشهور بون. بلد جو حزب شمر. شمر قبيلة شمر السورية. قبيلتي عشيرتي برمزنة. برمزنة. ويه برن أعضائي برن. آه إذا حزب إيوان مشهور. عفو بكن. عفو بكن. إيوه كقنقال. قنقال إيه سوازلو. كوچكاد بقنقال. Demek ki hemal sevazı bana mezid bidir. Bari, bak psike e vane. Değil, mesela. Evanci, hesp evan meşhur. شمر. إيه على كل حال جانا فعل ماضي تنقل، جانا فعل مضارع، جانا مصدري فضل. لا مثلا لجارة مثلا دیگه میوه فقره پاشیده بده ارتجال. بده دشمانه تقول يقال ارتجل الخطبة ابتداء من غير تهيئة لها. بيكو حاصل بكجاوة. Ama olduğu gibi kişiye sen minberi hutbe var. Böyle aslında irtical evvel. Ha, ica ku kurki te çedibe hiç dedi naveti vara tünne. Ama ibtida naveti li kure khudati. Ajuyara işte gotin irtical. ومنه أي من العلم بعد كيش علمه بلا يعني أي لا من اللقب ها نج لقبية ولا من علم الشخص بخصوصه ونج خصوص علم الشخص في خصوص قيدك يندري ها لما تيجي مطلق علمية مطلق علمية ها إجا علم دايما بو مطلق علم الشخص كما بري نور علم الجنس كما بري وسائل وسائل لو ما دمينا نقول علمية مطلق علمي مطلق علمي نجي دمينا راجع مطلق علمي نبال لقبي وعين زمان نبال علم الشخص بخصوصه لما مطلق علم. تمام بعدين أو منه علم منقول تدي علم مقدر كده إشارة كل منقول تدي اسمه مفعولة جرى بحمل كل لسر تشتكي وصفة إشارة كل صفته جمو موصوفة محذوفة كو علم. ده منقول إلى العلمية. أريه كمان إلى العلمية متعلقين منقول ما. كهاتي النقل كلام ببال علمية ما بعد استعمالي في غيرها. دبشتي استعمالها وعلمي واسمي بغير علميته. دم بري إذا قافقادين الشرمونية ما مثال ضال. شمرة باشقاش دا يزيد ها. Berê fedl berê di cîna de hatine îstimal kirin. Fam kir? Ya madî ya mudare ya mesle mesela. Û di dûra te kiriye elem özel îsem ji lawê xwe re. Yanî di xeyrê elemiyetê de berê hatiye îstimal kirin. Bû? Adem min mesderî ye min me'ne mesderî. De ya menqûl e. Menqûl e. Ji mesderê. Menqûl e. Ez ji mesderê. Ew jî muteelqê menqûl in va kalê min. Bû? Ya jî ew bi go Ebû Talib were nake. Yanî mutebadir zahir ku muteelqê menqûl in va ye. Yoksa heqîqet da ne were ye. Belkî bise muteelli lê beyana xeyrê dike. Muteelliqun bi muqedderin mubeyyinun lil xeyr. Tamam? Ev ya racih e. Ev nêzîk e. Ew xeyr ji çi jî min mesder. Ya jî ew bi qewlihî menqûl. Tamam? Ê ku bêje muteelliqê menqûlin va be jî he ne Yanlış e. O yê ku bêje mutealliqê bi muqedderekî va ye, bê ku dibe sîfetê xeyrê, beyana xeyrê dike, ew jî ne şaş e. Ew xeyr ji çi? Min mesder. Tamam bavê? Ya menqûlê ji çi ye? Min mesder. Menqûlê ji mesder. Ke fedlî, fedl. Derî ê fedele yefdulu. Erê karê min. Ha, mesderê fedele yefdulu. Bû karê min. Belê mesder bûye fedl. Ma zêde bû. Üstüntiya ji xeyra. Ha, ne fedle. Fedle tune kar. Fedle. Em go wek fidlesê ji nêzî ji nêz. Ha. Ha. O o o o ve ismi eyni. Lê belê eslê xwe da ismi eyn bûye. Navê eynekî bûye. Cismekî bûye. Erê? Nehu Esed. Hafiz Esed, Beşar Esed. Belê radyokî Siûdî hebû. Lê televîzyon tune bû. Ya programekî tê de hebû, ez ê qey li Mekkeyê yayîn dikir. Nûrun alel derb. Eyn ava digot, got Nûrun alel derb. Yucîbu fîhî eshabu fadîletil ulema ala esîletin nasi eddînîye wel siyasîye wel îctîmaîye. Ulema tê de cewaba wan dida. Îca di wir de programekî tertîb kiribû. Ödüllî yanî bi bi hediye kî qezenc kir. Got kî tevî şi'ra, şi'r, belaxet. Ê ew bike tey mîqdarek riyal wê çaxê dê wê bişîn wan. Mela Îmaddîn hebû li virê. Wextî li Diyarbekir Bayındırlıxê de berê li Aqûba bû ana li Batmanê, nihê li heyatê. Edebiyatekî wî yê xerîb jî hebû eka kurmancî de. Di erebî de jî were tu. Ne tewo min tî. Bi Xwedê mayîn ser Esed daxê. Anî wî jî nivisan û ji wan re şand. Digot entum usûdin we fuhûdin. Carkî me re xwend ê ku heywanat baxçesî ye, tevî tev tê de hebe û wî qeder dike. Nizam wê çaxê çiqa hezar riyal jê re şandin ka. Tamam. Ha îca Esed. Şêr ava Hafiz Esed, Beşar Esed, Esed û Esed. Û wesîfetê Û ku sîfetê be, sîfet, yanî sîfet derket muşteqê, îsmû faîlê. Di vir de. Ke harisîn, haris, cotkar. Ji herese, yehrusu, werê a îsmû faîl jî haris. Cotkar. Ha a lê haris gelekê di ereba de ê ku navê wan haris. Na cotkar yani. Haris. Haris seyda bisîne. Na xêr êk cot ke toxum davêje cot. Belê. Ve fi'l sînê îca bena bikçî. Belê belê. Ve fi'lî madî û hatiye neqilkirin ji fi'la madî jî. Ke şemmere. Wek şemmere me hîkaya şemmer got ne? A lî feresî. Ku elem e ji bona hespek. Bûye elem ji bona hespek. Ve mudari'î û hatiye neqilkirin menqûl ji fi'la mudari. Ke yezîde. Ke yezîde. Zade yezîdû bû berê. Mudari'ê zade bû. Ê bû Yezîd binû Muawiye, he? Yezîd binû Nehşel. Erê? We Yezîd jî pir ê ku navê wan. Bû kalê min. We emrên û ê ku ew kê ji emrê. Tamam? Me'dûlê, menqûlê ji emrê. Ke ismit, ismit, ke ismit bi kesrê hat. Lî mekan. Esas eslê wê usmit e. Eger camî bê bîra we, nav vî emrê eslê. Semete yesmitu, usmit bi dema hemzê. Mesela ana min ew nekir. Îca dibê çima bûye meksûr bûye? Dibê pirê ku mekanek mexûf Tê însan di wî cî de bû çûna tirsiya. Tirs hebû, te dî ku kesî dengê xwe bilind nedikir. Divê ew mêrik ji hevalê xwe re qey dengê xwe bilind kir ku is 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 her kesî ji hevalê xwe got is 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 heta bû ism. Te dî ja hat li kesrê sekinî. Tamam? Yoksa eslê wî ism bû. Lî mekan. Ji bo navê mekanekî kalê. Misî jê tirsim bila pê nehese. We min dengê xwe nekir meriv tu vajî divê dengê xwe neke. Erê ha na na ji bo wayê jê tirsim pê nehesa. Ha saet xweş. We min û ba'dekî jî heye ji elemê vê heta ra ê menqûl hû. E zurtîcalî sahîbû îqtîda. He? Ê ku nû yanî mana zurtîcal çi ye? Yanî lem yusbeq lehu îstîmalun fî xeyril erebî. Tê ku lê nebihêrî be jê re, derbas nebû be jê re, îstîmala wî lefzî di xeyrî erebî. Ya were ev di qism e, qet derbas nebû be, ya jî ew sebeqe He ew sebeqe lem ew subiqe we cuhîle. Tamam bavê min. Ya ji lê bihurîye. Erê karê min. Xwe lê bihurîye jê re îstîmal. Di cîkî di de hatiye îstîmal kirin lakîn we cuhîle. He ben nizan ku de hatiye îstîmal kirin. A îşte qewlanî. Ev du qewl huma qewlanî. Qewlanî xeberê mubtedayê mehzûf. Bo karê min. Qewlanî ya mezhebanî ev her du ne mezhebek in ne qewlek in karê min. Demek kî hinka gotê tarîfa wî ev lem yusbeq lehu îstîmalun fî xeyrî erebiyetî hinka jî gotiye subîqe we cuhîle. We subîqe we cuhîle. Tamam karê min. Ev du qewl in. Aha. Yanî ê paşî sankî xweştir tê ha. Ya îsbetî ku derbas nebû be he di erebî de îstîmal neredeyse e tune. لكل شكل لكل رسم معنى. Dibe ku ben nizanim. Were başa da menqûlê re eyn çi ye? Belê. Ha lê were. Eja ben nizanim yani. Dibe menqûltî dertê. En az zahiren ji menqûltî dertê. Ke suade we ude. Min ê wer gotî, halkî suade erê ana nav tirka da jî suat dibêjin. Erê û erebayê suad pir in ha. Pir in. Eyn bi wê heyetê hatiye zikirkirin. Suad. Belê belê, ê nava ji xwe re gotî yanî. Suad ez te tarîxê de derxim bîsta. Tamam bavê min. Ya mesele yanî gaye. Ma ana ku van tiştan negotana ew ê çawa zêhn jîmnastîkî bikin? Erê birayê ezîz. Ke Suade we Udeed her du jî navê pîrek e. Yanî mana wî keçika te çêbûye te hema navê daniye Suad. Tamam mı abi? Suad ismu imreetin ve Udet ismu raculin. Wa, Udet navê zilam e. Tamam. Aynı wede. El evvelu alemu imreetin ve thani alemu racul. Udet. Suad nav Udet. Tamam abi. وده جمع عدتين قبول نقل إذا دور جمع قبول لازم نبرا منقول بين قسم منقولي. Ha ne var ne Udet aynı vesiqa. نكت دي جمع شتي أما جمع مرة. Vesiqa. Bana merve. Vesiqa. Ne acaba lo? Vesiqa. Udet. أو دوش إنها جمع شكل جمع بس كم جمع قول جمع عدتي قول قبل لازم تبرا نقل لازم تي تمام. منقول. Tamam. هذا جمعي ناقل هذا جمعنا كنت ناقل. طبيعي. جمعي قبول ناقل تيجي ناقل شيء على كل حال. يعني إلا كي جمعنا كنت ناقل كلام. Ben bu cühile. Kalki cem'ane cühile. Mesela lama bu ev cühile. Bir kıtlı hali dabu. Doğru. O ومنه ليس بعدك علامة هي ما ليس بمنقول ولا مرتجع. لما ايه نه منقول ونه مرتجع. نه منقول ونه مرتجع. Oy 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 oy. Kaçı? Kaçı? Bize قال في الارتشاف ارتشاف الضرر. إلى شش جلدة. ارتشاف الضرر. تمام؟ اه أبو حيان خديب البحر المحيط. أبو حيان نحوي. الضرر. قال في الارتشاف وهو الذي علميته بالغلبة. قلت يا أول ها الذي كنت بين وقت يصير علما بالغلبة. قلت يا أمجي علما غالب. لارتشاف دا كنت مثال جي ديا آنية. Ama söylemiştir. Yine قلت ne ev ne ev. قول لكن هذا Beni. La cinayet. Çünkü ya evvel ya evvel. Ya ala kulli hal. Ya menkule ya jin enne menkul ek evbeni sağ. En iyisi ben var diyeceğim. Kaberi hatı istamat kılına hatı istamat kendisi. Aa, ya Rabbi muhtaç. Her Suad Udet. نفس الموضوع. Şimdi Suad'ı özel belki gayri van bile yani. Mesela demiş ne var? En selamet var. Ya menkule ya jî murtecel. Murtecel demek yok hati istimal kirin, ne hati istimal kirin pê. Ji bo ku em pê nizanin sanki nû tekiriye. ده علمية قد استعمال. Aa, sağ. مرتجل نقاش مرتجل شيء أو درباز بي معناه نواتي ظالم. Evet. علامة غلبة في معناه لا. كده درباز Na na de, na de yanlış mı faham kir? Ka hatiye istimal kirin, ne hatiye istimal kirin em nizanin. Em bi istimal ne istimala wê nizanin. Ha, Murtecel Ji bo ku em nizanin her wekî mübtede. Ha, var bu. Yanlış anlaşılmasın. المتن نب استعماله نب عدم استعماله جبوك المتن أمر محتاج ومنه جملة ليس على بيقارن جملة لي آ منقول آ مرتجلة أو جملة نه تشتكي سمع معطوف عليه مذكور به لسمع معطوف به مقدر وصدق عشب هاجك يعني ما نبجي قوة بلكي أصلا منقولة جملة نورك بعدك علامة إيه جملة جملة إذا جملة كانت في الأصل مبتدأ وخبر أو جملة قال قسم ما كيجي قسم جملة بجي بكاني بيوكو ده أصل خدا. Mübteda û xeber bî. He? Ew fi'lek bi fa'il. Îca we çax kîja be ku bû elem fetuhka. Fetuhka. Fetuhka ala halihi qebl al-alem. Bele. Berê alemiyetê te çi digot? Te digot şabe qernaxa. Bele. Şabe qernaxa. Te ev be te şer. Şer. Ne? Got min Zeydun qaîm. Kurê te çêbû te navî danî Zeydun qaîm. Divê Zeydun qaîm. Caenî Zeydun qaîmin. He ve re'eytu Zeydun qaîmin ve merertu bi Zeydun qaîm. İ'raba behkî. Fetuhka. Bele. Halê berê ev ê bê te hikayet kir. Bele. İnşallah çêbû? Bele. Aha. Yani çawa be? Hep olduğu gibi hikayet. Öyle hikayet kir. Mutlak alem olsun. Mutlak alem olsun. Çeçelik ku tekir alem yani. Bele. Ê cümleha. Ka ke Zeydun muntalikun. Kurê te çêbû te navî danî Zeydun muntalikun. Bele. Ve teebbete şerret. Te ayn lef û leşra he murattab çek. Bele. Misala evvel cümle kun eslê xwe da tevî. Mübteda û xeber bû. A tani te ku cümle fi'li. Teebbete şerret. Bu aslan. Bele. ومنه بعدك علم هيك قال ما بمزج ركب ما ركب بمزج Bele. تمام Bele. ما ركب Bilmez. بمزج اكو هاتبه تركيب كرن بتركيبه مزجي مزج تبليها بكرن مزج تركيب كرن Bele. مزج ويجي بك جنبه قطع مزج مزجت بمعرفة ما مزجته مزجته ليش عافية التركيبة مسجد شيء تركيبة مسجد بأن أخذ تصويرا بأن أخذ اسمان ببين قرطب ليس وجعل اسما واحدا وبقراندن هذا السهل وجاء اسما ونزل ثانيتهما من الأول بمنزلة تاء الثانية او إنساني بين هذا الكنجوان بمنزلة تاء الثانية Bele. يعني ما قبل آخر هي مفتوحة ما قبل آخر مفتوح. مفتوحة آخر ها نبدأ طيب شباب ما قبل كي مفتوح ضريبة تلك البيج نبينا تعطي مثلا بعل بعلبك بعلبك مشهور نعتقد بعلبك Bele. Bele. يعني اساس نم انا جا نال بازار كل لبنان بحدود انا اسرائيل ها بعلبك من ورد بزارة بعلبك اساس بعل نبعل نبع نبع لا لا اساس ورية بعلبك تمام جاء ام فقير نا فقير بعلبك ليش ندير هو منزلة هاي تانيسي أنا كان دي ليش يعني أنا كان دي دكتور مع قولة مفتوحة بلى نظام مع الكلمات بين هي مفقود ساكنة يضرب باش مع أغلب. حالتك الثانية اه أعطي مثلا بعد بكاء حالتك اللي فتحية مع الكلمات صار حالتك وجوابك تجي بلى. دور جوابك تجي جوابك تجي غالي اغلى والله ما كان Evet. لا بلد شيء ايوه يا شق عيدين بالله شق عيدين كل هبل الا استثناء واحد هذا كل جار نجد لك شق عيدين كل هبل الا استثناء واحد ترى ما يخلو آه. ايوه جتاو اسماعيل جاي أولا ربش كلمة ثانية في حضر موج كاملة كيو هذه اسمه أيوة. كلمة ثانية برمش اجا باعتبارك نوع الكلمه باعتبارك نوع الكلمه كتمثيل Bele. ما في الجواب ها مناظرة ده نخوان ها يقول قالوا اعتراض كم التحرير مرادي Bele. مراد من اسم كلمة جاء Bele. مثلا يعني بمنزلة تاء التانيث من الكلمة إذا ذا ذا Bele. بذا لمفرد مذكر أشتجه قرب راية قريب راية إشارة ما قريب إذا ذا بغير وجه تم يعني إن تم بغير وجه Bele. أعرب. تعريبا أليفا إطلاقي. ذا أي المركب تركيب المسجد شكي إيه الناس أو يعني. مقول أبو طالب يسمى سلاطين أو سيف شتان دمري بلا منزلة تاء التانيث أي في لزوم فتح ما قبله. بلا وجدت لهم. ها؟ حتى أنا ما عندي كلمة. تشغل بي كلمة. ما عندي كلمة. مع دي أو نصرة يا مع قميصك. ها إيه إيه مع دي. مش نصرة. مع دي مع دي مع دي مع دي إيه ما قبل. آخر في لزوم فتح. أبطال جيت لهم لا من أرسل. في لزوم فتح ما قبلها وحذفها من هي بسبب وحذفها عند النسبة. هو الترخيم. وقت الترخيم إذا جيت تناقش جزء سادس. وقال لكم بيت كلش. كرنا نسبة. زين وقت النسبة. اسمه سورة النساء اسمه سورة الترخيم. من طالب ده ثراء فكرية. مجمع عديين وشار. ها؟ من ذلك. آمين كريم. بلي بلي. ثاني جيب علاش. من ذلك. أو مركب تركيبة مزي إن بغير وجه لفظ وجه أجب لفظ وجه تم يعني إن تم بغير لفظ وجه بلفظ وجه تمام بده. ويجي قلت يا كبعل بكة تجي إعراب ضمير. بلس. كبعل بكة أو بعل بك. بلس. بعل وبك. تمام. أعرب إعرابا ما لا ينصرفون. أو سد إعرابا وجد اختلافين. ترجيح السيوطي أنا. أو بإعراب كلمة بإعرابا غير منصرفين. شنو؟ إعرابا غير جراوي بفتحة. جراوي بفتحة. لا ليه؟ تبيجي هذا ها؟ بعلى بكر. بعلى بكر. بعلى بكر. ورأيت بعلى بكر. ورأيت بعلى بكر. في طريقان في مذهبهم. حتى تسهل نبدو. بلس. العقل ما شاء تشتتي بلا أفسي مثلا. على طرف أي جميل في طريق تصحيح. نقارن مراجعة. دقيق العقيل دولة. السليمان أما جارك اللي نفسه دقيق وصيبه. هو مش بمزاجه. أنا عقيل. لا. يعني ده السيف. لا. وقد يضاف به أبا أبيك أي الدواء كي وقد يضاف. جانا تيتا إذا فكرت جزء أول ببار إيه ثاني بس ما أرجع سوى ثاني. بلس. بعده ديجا بكندا بقو منصرف بكا غير منصرف أو معاملة أو دعوة خضر بندو أو معاملتين. بلس. يأتي هذا بعد بكة ورأيت بعد لا بكة وما تبي بعل بكة بعلي بكة. مالي؟ نعرف ما لا ينصرف رفعا بالدمة ونصبا وجرا بالفتحة تقول خربت بعل بكو بالدم ورأيت بعل بكة ومررت ببعل بكة بالفتح. وقد جراي بدأت فتحة يا راجل. شكرا. شكرا. وقد يضاف وقد يبنى جانا مبنيش بكان. أجيب وجه السير ك15 و15 يعني إيه إضافة أو تنال خدات بدو. تمام قابل. وقد يبنى ك15 جانا جي و تي إضافة كلمة. بقول إضافة. هبالو. بسمى إضافة. ها؟ نعرف شنو ها؟ إضافة اصطلاحية. والله عين اصطلاحي أو الناقل. زي وين بقى الثاني؟ لكن أبو طالب ولا الناقل. عليه. وإذا جاءني 15. أنا عين ورا ولا. ورأيت 15. بقول نعم. لا لا برادر. 15 ك. شركة. إضافة أرجع. إضافة. ها؟ على مكة لبنان. Mesela. ويتحدث في جميع الحالات. أي قد يضاف هذا المركب إلى غيره. بلي نحو خمسة، هذا 15 ك، وفيه إشارة إلى كسر بالجر في هذا الوقت. من جرب كسر شدة الكفتان. ها؟ ولا معنا كي بندعي يعني. أما هذا المفرد وأرجع إضافات شيء. أما كجرتين كهذا المفرد نبت إضافات المركبة شيء نبغى. إذا الجمهور شيء 15 ك هي ولا هي أبي ولا معنى أو مركب بإضافة المعنى حالفين نعقل وتشينا فيها. إذا ما جو إن بغير وجه تم شايف لأن خطيب بوجهه أجر بختم كلمة وجهي يعني جزء ثاني وجه به وشاغل بنية أو مبني به. بلس. ها؟ باش قبيلة أو كان وشرمانية دخلناه في مركبة تركيبة مجيبة. ها؟ مبنية. بلس. جاءني سيبويه. ها؟ بلس. ورأيت سيبويه ومرت بسيبويه. سوى الجيجي أو هذه حالة ضجي أفكر. بل بل شما؟ ليه؟ لأنه مركب من اسم وصوت مشبه بالحرف في الإيه؟ بلس. مشبه مشبه وعطيه تشبيه كده حرفيرة بإهماله. ليه شباب إهماله. بلس. أويا الإمام السيوطي زي ما بلد ذكر. بلس. وشباب إهمال. بلس. نورك وقع شباب اسمها هبب مع حروف هجاء. بلس. حروف هجاء. هجاء كنا عاملا معمول. بلس. في كونها لا عاملة ولا معمولة. بلس. أفشو. وبناء على الكسر على أصل التقاء الساكنين. الوياجي بناء على الكسر بلس. لسر قاعدة التقاء الساكنين. أصل بمدى بمعنى قاعدة. أصل قالت معناته سواء كنت سري أو كوجيزي نجم أخوانا بيبقى أصل معنى أوشتي قاعدة. مثل قاعدة التقاء الساكنين. ساكن. بلس. أو شوي إذا حرك الساكن أقعد. وقد يعرب إعراب ما لا نختلف. جار جانا في إعراب كرن. ها إيكو بوهي تمام. بلس. جارة بإعراب غير مصرف. هذه قارنة. بلس. بحال رفع أيضا بالضمة هي. فهم كيف؟ بلس. بحال الناس مجردة جي بفتح. بلس. إن شاء الله شيء. سيبويه سيبويها سيبويها. بلي. يعني هو بحال الناس مجردة بفتحة. جاءني سيبويه. بلى. ورأيت سيبويها. ومررت بسيبويه. بلى. حال الجهل. أو شوف. بلس. وشاع وزاع. تمام. وكثر. شاع. إجراب بإذاعة. بلس. بطلة في البلاغة. بلس. بو. بلس. وشاع بلاية بلا ولا. بلس. فر يايقن في الأعلام المركبة. الأعلام مركبة. إذا تشمع بقيد كم المركبة أليه بميتشكي مراتي إضافة الجزء العلمي إلى جزئه الآخر. يوك مراد أب. بلس. الجزء الأول كم إضافة كده ببال الجزء الثاني. لو ما هو المركبة. بلس. أبو طالب. التقييد بهذا لأن المراد بالإضافة إضافة الجزء العلمي إلى جزئه الأخير. بلس. لا إضافة الكل إلى غيره. يعني بني ورقه. بلس. تمام. وذلك لا يتأتى بدون التركيب. وهذه الإضافة في الكنية على سبيل اللزوم وفي غيره على سبيل الشيوع. هنشوف الكلمة. الكنية ده لازمة بإضافة كل. Cüzê evvel bal ihsanî va. Bele. O gayri wê de jî şai'a. Bele. Tamam mı? Bele. Çi pire? Dül idafe. Ev alama sahib idafe. Bele. إضافة جزء أول باء ثاني كعبد شمس عبد شمس وهو عبد الشمس ها علم لأخي هاشم بن عبد المناف عبد الشمس يعني. Bele. Bele. هاشم كري عبد المناف عبد الشمس ما نابي عجيب Bele. عبد المناف مناف ويقول عبد زيارتي Bele. تمام ولا عبد الشمس يعني من نابي بل نابي عجيب في مجد معناه عن عشق وأبي قحافة وأبي قحافة وهو علم لوالدي أبي بكر نابي شيل مبني حضرت عثمان عثمان من سيرة ده تمام çünkü نحو قلنا داني دويده جيلي ها يعني دبي بمن مجاهد أبي قحافة لا بيع علم أزواج مثل إيه تمام الحمد لله نبي أبي قحافة آه. عثمان زين. هذه هو بلى. وهو علم لوالدي أبي بكر باوي. آه. قيل وإنما أتى بمثالين بس ما عرفتي قلت شما دي مثال عالي عبد الشمس أبي قحافة وإن كان المثال لا يسأل عنه Bele. نه اگر چند مثال سؤال ما يتكلم Bele. يعني أغلب عندنا المنطقة دالو تشت فرزي بجي واقعا نبجي Bele. ها يعني غاية مثال Bele. ها، السؤال المناقشة. مثال سؤال نايك Bele. نايك كما قال السيلافي سيلافي جي إنسان حر. أو شرحة سيلافي شرحة الكتابي دعوة السيلافي سيلافي قوتي قوتيش بو في هوا شاكو يجي قوتي ليعرفك أن الجزء الأول يكون كنية وغيرها Bele. جبوك تبدأ زانين وجزء أول كنيته وغير كنيته لف نشراء مشوش Bele. كنية أبو قحافة غير كنية عبد الشمس هو معربة بالحركات إيجاب قال ما هو معربا بالحركات والحروف عبد عبد نورك بالحروف أبي شنو؟ وأن الثانية وجنكم تنتزع أساسا أن الجزء يكون منصرفا وغيره الجزء الثاني لأنك منصرف شيء ها لنا عبد الشمسين أو يهاني منصرف الشمس Bele. وحافة غير منصرفة ولا هذا معني بالآن يعني خوش معلومات إنسانة الشيء إن شاء الله شيء Bele. ووضعوا لبعض الأجناس لا لكلها ووضعوا دانينة طبعا أبو طالب قلت له كان مثال لا يسأل يا أو كلية غريب هنا ها والله إن جد نقطة هنا اللي لا يسأل عنه أي عن المصنف أو عن المثال لأن مثلا الراجل ما مثال قلت المصنف ده سؤال كده سؤال مثالي ده إذا سؤال مثالي ك بلي هو أري قد عامة لمسارة واحدة أو متعددة سؤال جاء كا يكا تشما بالدولة تشما السين بلي هواي بيجي سؤال لا لكلها أري قال أقول لا لكلها بإشارة إلى أن تقديم المفعول الثاني على الأول لقصد الحصر Oldu mu bu? Bele. جبوا قصد حصرها هو وضعوا لبعض الأجناس علم Bele. يعني علما لبعض الأجناس Bele. Bele. لأن تقديمها مفعول ثاني كلية الأول هو أبو طالب قيد على كل هذا مثلا. Qeyda lalî Kurdî hat derdixe. Belê. Erê bavê ha ku teqdîm ji bo xatirê ê hesrê. Belê. La Xwedê nekir dijî jî Xwedê jî hêj xelq nekirina Xwedê dime meriv ji heta zeman kî pê me nikare peyda. Belê. Çêbû inşallah. Belê. La li Kurdî ha. Fahm kir? Belê. Ne ji kulê ecnasa. Ne tamamê cisara rast e elem tune. Belê. Cihin kara. Elem elem Belê. بني يقول على من؟ وبالوقف على السكون على لغة ربيعة. وقف على السكون سر لغة ربيعة بني ربيعة. أو بله. قبيلتي عشيرتي المشهورة جاء عربة. ومن كان جبو وسديش. Belê. بيجي Belê. وقف كبير سرج بو خاطري وسديش. Belê. لما وضعوا في بعض الأجناس علم كعلم الأشخاص لفظا وهو علم. Belê. Belê. بله چونکە بەرێ بهەمان ڕاستی لەش بۆ خاطری وەزنێ هەندە Belê. كعلم الأشخاص عينا أو علم الجنس بالتعبير أنا كنا علم الجنس Belê. أو يا كعلم الأشخاص عينا بنا علم الشخص لفظنا هو لفظنا لفظنا فرقنا يعني أحكام جنوية. Belê. طبعا كيف؟ يعني تدي تبقى مبتدا حال جيرتي مثال جورا بقامة Belê. أحوال لعرب Belê. فيأتي يعني معنى تفصيلا لفظا يعني فيأتي منه الحال في حال جرتي Belê. ذكري بيجي نكيرية Belê. ويمتنع من الصرف مع سبب آخر Belê. وقال سببك دي جرى هبه ها هذا ممتنع الصرف Belê. يعني شنو سببك علم ومن دخول الألف واللام عليه. Belê. يمتنع جي من الصرف دخول ومن اللام Belê. عليه Belê. أو جي ممتنع ممتنع كل كلام داخلي سلبا Belê. علامة شكي ونعتي بالنكرة وممتنع وسفكرنا بالنكرة Belê. ويبتدأ به عن زمان ابتداجي بيتشي. Belê. يعني والأحكام جاري بالسد علم الشخصي Belê. أو أنا جاري بالسد شيء علم الأجناس. ها مثال علم الجنسي إشكالي. يبتدأ به بلا مسوغين. بلى. مشكلة. بلى. يبتدأ به بلا مسوغين. لا مسوي علم كان يعني وقلنا يعني دوق علم أو جبرناه. Belê. لبني ما قول لفظا وكوية لفظا يقول لفظا وكوية ما بدي قيم معنى مش ما مع تابعي لفظي. Belê. وياخذ لا تابعي معناه هو عم وهو عم. Belê. علم الجنس علم الشخص عم أب عم أليه دبك اسمه فاعل به عام مخففة عام دبك عم فعل ماضي به. Belê. هل فعل ماضي به ها عم ترجع الجبا ياجي أفعال التفضيل ده كان عم يا سيدي هو خير الشر وخير Şer. شر جانتي خنجة جعتني لمن جيبو خاطري وزيران بو قال تفضيل معايا بقاشة. ليه؟ مش تفضيل أنا باجي معايا فرنا قاشة. تيجي جاي بهاي نعم في العين ورانا كده يعني معناه التعبير ما بيفرناش. هل بقى مين جي ذاتنا مجبور حمل لكن كلام مقدرة ويجي معناه اعتبار فرنا قاشة تفضيل. كان كده كده شارج ما دي يعني كان كده في المعنى دي نتيجة ضاري عاطل. تمام. يا فعل ماضي اسمه فاعل نماز معنى عمترة أبنين بيتجابوا عمترة. بس إما عم جاء جيت معنا يعني أي مصداقا. بس يعني مع صداقاتي لي بس أفراد يتفق بس نوري يعلم الشخصية لبي وتحقيق ذلك أن علم الجنس ما وضع للماهية الحاضرة في الذهن كاسم الجنس. المعرف بلام الجنس. إذ لا فرق بينهما إلا بالأفراد. تمام؟ ليه؟ هو التركيب. فمدلوله من حيث الموضوع له مبين، ومن حيث استعماله في أفراد هذه شائع معين. ليه أفراد هذه استعماله أبو طالب إلا قراءة إلا يقول يا خاص هاي بابا. إذا أي مدلوله بري شائع كمدلول النكرة. ومدلول النكرة تمام أفراد هذا أو حقيقة تمام أفراد هذا. يعني معنوي شائعة، يعني شو شائعة؟ يعني لا يخص واحدا بعين. لمن خاصي ب ت يك يك. ولذلك قال في شرح التفسير إنه كاسم الجنس في الاستعمال، يعني نقول معنى لها في الاستعمال. الاستعمال ده بينا على الجنس إيه؟ اسم الجنس. من ذاك أعلام وضعت للأعيان. تمام؟ جفياية جفي علم الجنسية. بروجي لقسمة علم الجنسية أعلام وضعت للأعيان أو علامة قاتل داني جبو تشرا جبو أعيان، يعني جبو ماهية أفراد أعيان. هليه جبو ماهية أفراد وأعيان. بس حقيقة لا تدري، أما أفراد وحقيقة أعيان أجسام. يعني أجسام ده كنا إلا ها بس معناه بجي يعني. يا أغلب عين دوين معنى ذات استعمال. نعم أم عريتي. أم عريتي. ما الفرق؟ عريتي. أقول عريتي. والله عريتي عريتي. بيرامجي مزانة دفتاوي وتشوت خويل لغة. أم عريتين أما فإنه علم للعقرب. علم عقربة أو علم عقرب دور. أي لجنسها طيب نقول جماهية ترابي داني أفراد وعيان. نقول كابل نقول بني أبي إشارة وأي جنسي حقيقة عقرب أو حقيقة كنت ضمن أفراد شرع. الجورة بتوصل ليش للجنسية؟ أنا كنت أقول إنه نكرية. شوف عبارة كده بتطلع مشكلة. بلى. وجعل لفرد تحقق فيه. ناخذ نقول استعمال ده. هاي الجورة يوم يصير. نجمع عندها. أو السوتين. هو جنس عقل يعني حقيقة عندي ولا ما حقيقة. هو جميع عقل. بلى وهكذا سعالته أي سعالجي فإنه علم الثعلب. أريه علامة ثعلب أي لجنسي. أي لجنسه. كرر ذلك مع كون معلوما ما سبق يطابق المستعان في العبارة. سبب بها وضع لجنسي. يعني ولئلا يتوهم أن وجه التشبيه غير كونه علامة جنسي. هذه يقول أجد أيوة. ومثله أي مثل علم الجنس الموضوع للأعيان علم الجنس موضوعا للمعاني أو علم الجنس واحدة ثاني معاني. أكجرة عين بلس. نعوتي برة وتقول شيء بدي كي خنقو برة. برة علم للمبرة وعلامة اسمه مبرة. مبرة جهة إحسان. هجي كده أمام كاري. برة علم برة علم للمبرة. مبرة علم للمبرة. علم المبرة أو مبرة معنى قنجي كده إحسان. Bele. Nana bir. Mastarê. Ez bûm bir. Mastarê? Ha, ah. و سبحانه و سبحانه ها من برتو تبيجي ها نوي برتو للمبرر تمام. Bele. وسبحانه علم للتسبيح. سبحانه جك علامة تسبيح. إذا ده شيء الربي فيه ولا دليل على علميته لأنه أكثر ما يستعمل مضافا فلا يكون علما. وإذا قطع فقد جاء منونا في الشعر كقوله ها؟ سبحانه ثم سبحانا سبحانا ها؟ سبحانا. Bele. يعني الشيخ الربي يقول ده فكرة خون بيان خذي جبل علم وكذا فجاري اتى البربو اتى يعني شيات يكي جوال البربو Ama bu sede. اتبو Galiba. Ha. Mugar Tamam, canı ayet. peşim. اه وكذا فجاري بالبناء على الكسر كحزامي. Bele. إذا قالت حزامة فصدقوها. أه؟ علم للفجر من السكون للفجر. Bele. ونجل الفجر السكون الجيمي أليه على مجبو فجر نشنقها Bele. أو شيء القرآن فجرت. أو فجر جمع فاجر والنصارى جمع ناصر. Faale. Bele. هو يساري للميسرة وبنا يساري جكاري جو ميسرة أو قمار تشيك قماري كيف إن شاء الله. آه أمانة تمام اسمه معناه. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. أظن أم عيرتين مصطفى عرب مصطفى عرب قلتية بكسر العين والسين عيرتين أظن مصطفى عرب قلتية.